پاڻ کي موت بڻ، جيڪو گنوايان ڏيانس ته گرڪائجي ٿي وڃي، واڳونء جي ڌيء. اڙي پراڻي کدڙي وئي ڪنهن سان جهيڙو ڪيو اٿئي؟ مون واري زال هوي، اها مون سان وڙهندي، ٻيو مون سان ڪير وڙهندو هن ڳوٺ ۾؟ رت پي وئي آ منهنجو، رت پي وئي آ، ذرو به خيال منهنجو نه ٿي ڪري. او واچوڙا، هي جيڪي رلون آهن نه، انهن جي کريبن ۽ ترڪ تالن کان تون واقف ئي ناهين. ابا رلون هونديون ئي اهي اٿئي گوڏ ٻڌي. من ٿو مڃان، من ٿو مڃان، من ٿو مڃان. ۽ توهان پنهنجون زالون ڏٺيون آهن؟ چئو ٿا ته اٿو ته اٿن ٿيون، چئو ٿا ويهو ته ويهن ٿيون ۽ ماري زال ڏائڻ آ ڏائڻ. ۽ جيئن توهان وارا ڀيڻ ويا، ابتو ۽ سوبتو. او واچوڙا! اهي ته آهن ئي موچڙن جي لائق. مان ته چوان ٿو ٽي نوڪرياڻيون رکان. ناشتي تي هڪڙا پادر هڻن انهن کي، مانجهاندي تي ٻيون هڻن، وري رات جي ماني تي اڃا ٽيون هڻي، چوٿيون به اڃا کپن جيڪي پادر هڻي انهن کي سمهارين. ادا هاڻي انهن ڳالهين کي ڇڏ. واچوڙا تو ۾ ڪم پيو آ. مون ۾ ڪم؟ ڪهڙو ڪم توهان جو مون ۾ پيو آ هان؟ اڙي اسان جي ان جا ٻه پاچڪا کڄي ويا آهن. بس اهو ڪم آ. واچوڙا تون سڄي تر جو مڙس ماڻهو هين، ڪنڌار هين، ماڻهو توکي ڪجهه به سمجهن، مان توکي پاٿاريدار سمجهندو آهيان، وارو ڪر، اها جاچ وٺ، اهي پاچڪا ته اسان کي ڪاٿئون ساٿئون ڳولهي ڏي. ها پر مون کي ڪيئن خبر پئي ته اهي پاچڪا توهان جا آهن، پاچڪا ته سڀ هڪ جهڙا ٿيندا آهن. اڙي بابا، انهن پاچڪن جا ٻه رنگ اٿئي، هڪڙو اٿئي سائو، ٻيو اٿئي نارنگي. ۽ اهو ڪم اسان توکي انهي ڪري ٿا چئون، ڇو ته تون راڄ جو فقير هين، توکي ڪو جهل پل وارو ئي ڪونهي، ڪنهن جي به گهر وڃي سگهين ٿو، تنهنجي چاچي جو گهر آ ڄڻ، اهو ڪم تنهنجي لاء ڪو مشڪل ڪونهي، مهرباني ڪري اسان کي جاچ جوچ ڪري ڏي، باقي تون جيئن چوندين تيئن ڪنداسين نه. ۽ جيڪڏهن مان جانچ لهيندس ته پوء مون کي ڪهڙو فائدو؟ ساهيڙي ساهيڙي. اي الله! اهو سنگت ۾ جيڪو زور رکندا آهيو نه، بس ڇا ڪيان، بس رڳو ايترا. نه نه توکي ٻني ٿا لکي ڏيون. اڙي اڳ ۾ اسان جو اهو ڪم ڪر. انعام اڪرام سان توکي نوازينداسين. اهڙو ڪنهن چڱن ڀلن به نه نوازيو هوندو ڪنهن کي جهڙو اسان توکي نوازينداسين. رڳو ڪم ڪر اسان جو. پر هڪڙي ڳالهه ٻڌايانو، ڪم ٿيڻ کان پوء گهڻا منهنجا پئسا کائي ويندا آهن. اسان انهن مان ناهيون، اڄ تائين به جنهن کان اوڌر کنئي اٿئون، چوي ڪو ته اسان هن کي ڏنا آهن؟ ها، تون رڳو اسان تي اوڌر ڪر، اعتبار ڪر، تنهنجا پئسا اسان گهر ويٺي توکي ڏئي وينداسين. بس، گوڏ ٻڌي. مان جاچ ڪيان ٿو ته اهي پاچڪا ڪهڙي پاسي پيا آهن. پاچڪا ڪهڙي به پاسي هجن، پر هڪڙو تنهنجي چيلهه تي هجي، هڪڙو مٿي تي هجي. اصل مائي صفورا لڳي اچي اسان جي اوطاق تي پهچائجانء. پوء تنهنجا ٺٺ ئي ٺٺ. هاڻي هل انگريزن جي دور جي ريل گاڏي. ته پوء هل، هل جلدي ڪر وجهه ٽراليء ۾. جي مالڪ پهتا ته پوء موچڙا تون کائيندين. بابا قبول آ پر مان ڪيتري به ڪوشش ڪيان نه پاڻ تي پادرن جي پر پوء به توکي الو سلو لڳندو. ڇو ته منهنجو پادر جيترو قد آ جيڪي مون کي گسندا اهي توکي لڳندا. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.